Bonjour à tous et bienvenue sur ma chaîne Lily l'Historien, j'espère que vous allez bien. Aujourd'hui, je partage avec vous ma recette des petits sablés au citron. سلام، مرحبا بكم معايا في القناة، نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نشارك معكم الوصفة تاع هذا السابلي اللي درتها في العيد، اللي يجي خفيف بزاف ويذوب في الفم، ودرته بذوق الليمون. والحشو هو عبارة عن غبرة الشونتيي اللي طلعتها بالماء وعصير تاع الحامض ولا تاع الليمون. وبالنسبة للحشو هذا راح يشد لكم مدة طويلة عكس كريمة الزبدة اللي تذوب بالخف. وهنا خاصة يوجدوا هاد الحلوى ولا هاد الكاطو الأعراس ولا المناسبات تاعهم غادي يشد لكم، والحشوة راح يتحمل لكم الحرارة تاع الصيف. Pour cette recette, on aura besoin de 125 g de beurre mou. هنا عندي المقادير 125 غرام تاع زبدة تكون طرية كيما المرهم. un œuf entier. هنا عندي حبة تاع بيض كاملة. 50 g de sucre glace. عندي 50 غرام تاع سكر يكون غبرة ولا سكر غلاسي. une petite pincée de sel. قرصة تاع ملح. 50 غرام دو مايزينا. عندي 50 غرام تاع مايزينا ولا نشا. هنا يكون عندكم المقدار تاع المايزينا يكون نفس المقدار تاع سكر غلاس. مبشور حبة تاع ليمون. لو زيست دان سيترون. اروم سيترون. عطر الليمون. هنا ديروا اي واحد عندكم، انا عندي هذا النوع، هذا تلقوه عند العرب اللي يبيعوا هادو الصوالح. هذا النوع عندنا منه في الجزائر، كاين كاع لي بات اروم، كاين كاع لي كو. ننصحكم تخدموا به هذا السابلي، واللي ما عندهاش دير عادي دير هذا، سيرتو اللي ساكنين هنا في الخارج ماش غادي تلقوا بارتو، دير هذا السامبل. Et pour la farine, j'ai 240 g de farine type 45. Et si vous voulez rajouter de la levure chimique, vous rajoutez 4 g de levure. وبالنسبه للفرينه هنا عندي 240 غرام. انا هنا نسيت باش نصور خميره الحلويات، استعملت 4 غرامات ولا نص ملعقه صغيره خميره الحلويات. Dans le bol du pétrin, j'ai placé le beurre en pommade. هنا راح نستعمل الخلاط الكهربائي، تنجموا تستعملوا غير الباتور الصغير ولا ديروا بيدكم. جي راجوتي ان اوف، وهنا زدت عليها بيضه كامله، لو سكر غلاس، لو زيست الى روم سيترون. وهنا نضيف السكر تاع الغبره على الدهن تاعو على الزبده، ونزيد لها المبشور تاع الليمون والعطر تاع الليمون. انا هنايا درت قد نص ملعقه صغيره تاع هذا تاع لاباط اروم. ما تكثروش تاني بزاف باش ما يجيش فيه لو غوفور، باسكو غادي تاني نزيدو في لا شونتي غادي نزيدو الليم. اجي اوبلي لا بانسي سيل. هنا نسيت القرصه تاع الملح، زيدوها في هذه المرحله. Maintenant je vais mélanger mes ingrédients. Je vais laisser mon pétrin à vitesse moyenne. هنا اللي عندها البيتران ديرهم في البيتران باش تسهل على روحها، ديرهم هكذا سرعه متوسطه حتى يبيض معها الخليط. واللي تفضل تخدم بيدها دير غير باليد. على cette étape j'ajoute la maïzena. في هذه المرحله راح نضيف المايزينا. je verse la farine en plusieurs fois. Après vous pouvez la verser aussi directement si vous avez vraiment la farine type 45. Moi je préfère ajouter des petites quantités et vérifier aussi ma pâte entre temps. Comme on sait, il y a des farines qui vont absorber trop le liquide, il y a des farines non. Je viens d'ajouter 4 g de levure chimique ou une demi-cuillère à café. هنا كما كتشوفوا راح نضيف الفرينه على عده مرات، وزدت عليها نص ملعقه صغيره تاع خميره الحلويات. هنا كما قلت لكم اللي تدي الفرينه تاع الحلويات اللي فيها تي 44 هاي عندنا في الجزائر، كاينه تاع الحلويات كاينه تاع الخبز. لو كان ديروا تاع الخبز البروبليم غادي كي تولوا تبردوا فيها وتقاطعوا غادي تكمش لكم، وراح تاني كي تخرجوها من الفرن راح تصيبوها كشغل هكذاك مجعده، مش غادي تجيكم ليس، ما تجيش تبري. واش كاين بزاف اللي غادي يقول لك شفت في لي جروب تاع فيسبوك الصابلي تاعي تكمش لي، الصابلي ما جاليش الحبه صغيره ما خرجيش كيما قطعته. هي على حسب الفرينه اللي تستعمل، الفرينه اللي يديروا بها الخبز ما راحش يخرج لك بها الصابلي غايه.
Voilà, ici ma pâte, ça m'a pris toute la quantité de la farine. J'ai utilisé les 240 grammes de farine type 45. فوالا العجينه تاعي وجدت. هنايا تشوفوا، هنا تعرفوها بلي هي واجده كي هكذاك تبقى طيح لكم، ما تكونش لاصقه في البغا تاع البيتران. وبالنسبه لي انا دات لي الكميه كامله، دات لي 240 غرام تاع الفرينه اللي قلت لكم عليها. Maintenant je vais filmer ma pâte. Moi je vais la placer dans un sac de congélation et je la place au réfrigérateur pendant une demi-heure. هنايا يتغلفوها، انا حنديرها تغلفوها بالفيلم الغذائي، راح نديرها هنا في هذا الساك تاع الكونجيلاتور، وراح نديرها في الثلاجه، راح نخليها نص ساعه. فوالا ما بات لي بريت، جو فيان دو لا سورتير دو فري. هنايا العجينه تاعي صاي خرجتها من الثلاجه، راح نبدا نخدم بها دروك. شدت روحها. moi je préfère diviser ma pâte en deux pour me faciliter la tâche. هنايا العجينه تاعي قطعتها على خطرتين، انا نفضل نخدم هكذا غير بشويه. Maintenant je vais étaler ma pâte. Moi ici je vais pas la laisser épaisse, je vais l'étaler un peu fine parce que j'ai déjà mis la levure. J'ai mis 4 grammes de levure ou une demi-cuillère à café de levure chimique. En plus de ça je vais coller les pièces, je vais mettre une pièce sur l'autre. فوالا كيما تشوفوا معايا هنا راني نبرد في لاباط تاعي. هنايا يا ديروا هذا ورق الطهي، يا ديروا ساشي اللي عندها ساشي بروب ولا هذوك اللي يغلفوا به الطوابل دير به. انا هنايا شويه رققتها في البريد لاخاطش علاش راني راح نلصق حبه فوق حبه. وما تنسوش بلي درنا فيها الخميره الكيميائيه، واللي تبغي تاني تخشنها ما كاش مشكل. كيما قلت لكم قبيله بالنسبه للسمك تاع الحبه كل وحده وكيما تبغي الحبه تاعها تكون. هنايا بي تقعدوا ترفدوا في الحبه. هنايا من الاحسن ما ديروش كيما ندير انايا. هنايا تقلبوا ماشي تقلبوا كي شغل ترفدوا بيدكم من تحت الورق تاع الطهي وتقلعوا الحبه ولا شكاره تاعكم كيما نقولوا حنايا عندنا في الغرب ولا الساشي، تطلعوه وتقلعوه باش هكذا الحبه تاعكم تقعد مقوصه ومن يجوا تلصقوها حبه فوق حبه تجي نيشان. Une fois que j'ai fini de former mes pièces, j'enfourne mes sablés à 180 degrés. هنايا غير نكمل ندخلهم للفرن اللي يكون ساخن تاع على 180 درجه. وبالنسبه للمده تاع الطهي هنا كل وحده والفرن تاعها. Voilà, mes sablés sont prêts. Maintenant je vais les laisser refroidir avant de commencer le fourrage. هاو الصبلي تاعي وجد معايا. المقطع اللي قبله متحلي، انا دروك راح نخليه يبرد لي غايه عاد باش ندير لها الكريمه. Et pour coller les sablés, je vais préparer une crème. Pour cette crème, j'ai un mélange du jus d'un citron et de l'eau fraîche. En tout, j'ai 150 ml. Il faut d'abord récupérer le jus d'un citron, puis vous complétez le reste avec l'eau. Et l'eau, elle sera bien froide. Et j'ai 150 grammes de poudre de chantilly qu'on achète chez le Turc. Et 2 cuillères à soupe de miel. هنا عندي عبر تاع بودرة الشانتيي ولا نص كاس تاع بودرة الشانتيي. اللي عايشين في الخارج راح تلقوها عند التروكا يبيعوها هكذاك بالساشي. ونفس العبر تدوه ماء بارد اللي تزيدوا له تضيفوا له عصير تاع حبه تاع ليمون. كما قلت لكم هنا عندي نص كاس تاع كريمه تاع بودره الشانتيي ونص كاس اللي درت فيه عصير تاع حبه تاع ليمون، وكملت العبر بالماء بارد. هنا الماء اللي لكم ديروه بارد. هنا تنجموا تعوضوا الماء بالحليب، بصح حتى الحليب مش غادي يشد لكم بزاف. انا ندير الحليب في بلاصه الماء كي نكون دايره هكذا كاطو باش ناكلو تمتم. بصح كي يكون عندي هكذا كاطو دايره تاعه وغادي يشد لي مده نفضل ندير الماء في هذه البودره. واللي بغات بالعبر هنا عندي 150 غرام تاع البودره تاع الشانتي و150 مليلتر زدت فيها مزيج بين عصير تاع حبه تاع ليمون وماء بارد. وهنا نضيفو 2 ملاعق كبار تاع السل. Alors au début je vais programmer le pétrin à vitesse moyenne, puis j'augmente la vitesse progressivement. هنا نبدا بسرعه متوسطه نخلط بها الخليط نتاعي، من بعد نقعد نضيف في السرعه حتى نطلع المكونات معايا حتى تولي لي كيما الكريمه تاع الشانتيي. Voilà, c'est ça le résultat qu'on obtient. On dirait une crème chantilly. الخليط تاعي صاي وجد معايا ولا الكريمه وجدت.
دونك راح نعمرها في بوش ادوي ونبدا نخدم بها. دونك راح نبدا نلصق الصابلي تاعي. Maintenant je vais coller mes sablés. Je remplis ma crème dans une poche à douille. Maintenant je vais pocher la crème puis je colle les sablés. وهنا اللي بغات الكريمه تاعها تجي ثقيله تكثر من الغبره تاع الشونتيي. Maintenant je vais laisser mes sablés sécher un peu à l'air libre quelques heures avant de les enrober avec du chocolat blanc. ودروك راح نخليهم يشوفوا لي غايه قبل ما نبدا نغطيهم بالشوكولا البيضاء. Voilà, ici je fais fondre 200 g de chocolat blanc au bain-marie. Et je vais ajouter l'équivalent d'une cuillère à café d'huile à mon chocolat blanc et un peu du colorant jaune. Et si je vais utiliser du colorant en gel, vous pouvez utiliser aussi du colorant en poudre. Juste un conseil, si vous utilisez le colorant en poudre, il faut bien l'incorporer avec la cuillère de l'huile. Comme ça pour le faire fondre avant de l'ajouter au chocolat. هنايا ذوبت كمية من الشوكولا، ذوبت على حمام مائي وضفت لها ملعقة صغيرة تاع الزيت، وراح نزيد لها هنايا كما تشوفوا ملون غذائي ديته في الاصفر. انا هنا عندي جل. هنا اللي عندها الملون يكون غبره تضيفه الملعقة قبل تاع الزيت تذوبه غايه معاها عاد باش تزيدها الشوكولا. واللي عندها تاني الملون يكون ليكيد ولا يكون سائل تاني دير نفس المرحله، تضيف كميه صغيره من الملون السائل تاعها الملعقه صغيره تاع زيت تخلطهم غايه، ومن تذوب الشوكولا تاعها على الحمام المائي وتخرجها تضيف لهم هذيك الملعقه اللي ديجا خلطنا فيها الزيت والملون وتخلطهم مع بعض هكذا باش الشوكولا تاعكم ما يفسدش معاكم. Voilà, je commence à glacer mes gâteaux avec du chocolat blanc ودروك راني نديرهم في الكلاصاج نقطرهم غايه ونحطهم فوق هذه الشبيكه. Maintenant je vais laisser le chocolat sécher avant de faire la petite déco. راح نخليهم يشفوا غايه ونبدو في التزيين. هنا ساي الشوكولاته تاعنا البيضاء ساي نشفت ودروك راني نقلع كاع فيها دوك الزوائد اللي طاحوا منها. وهنا في الجناب راح ندير لهم شويه تاع ناباج هكذا يلصق لي نوات كوكو اللي غادي نزيدها ولا جوز الهند. هنا هذه غير الاختياريه، انا نبغي نديرها هكذا باش ما تجيش ما نشوفوش هذاك الخط اللي باين هذا تاع الوسط. ici c'est vraiment facultatif. Moi ici je mets un peu de noix de coco au milieu et pour coller les noix de coco j'ai mis un peu de nappage. C'est un nappage neutre. Vous pouvez mettre aussi de la confiture si vous n'avez pas du nappage. Et en dernière déco, je vais faire quelques fleurs avec la pâte à sucre. Je vais utiliser ce moule en silicone. ودرك باش ندير الورده ديت هذا الرشيم. هذا المول بزاف اللي سقسوني عليه في الفيسبوك قال لك وين لقيتيه. هذا انا شريته هنا من فرنسا بصح اللي عايشين في الجزائر عندنا في الجزائر تاني. هذا درت به تشارك، في التشارك مسكر درت الورده الكبيره وفي هذا الصابلي درت غير هذيك الزوجه الوسطانيه الحجم تاعها تكون متوسط. وهنا كل وحده والذوق تاعها في الديكور كل وحده وتدبر راسها. Et pour coller ma petite fleur en pâte à sucre, je vais mettre un peu du nappage sur la fleur. وهنايا باش نلصقها تطغي شويه تاع الناباج. هنا كي يكونوا هادو لي موتيف هكذا صغار وما تخافوا لا تلصق لكم العجينه تاع السكر سيرتو دروك في فصل الصيف راح تغبنكم، ديروا شويه تاع مايزينا في هذا المول تاعكم وخرجوها تخرجكم بالخف.
Et voilà, c'était ma recette d'aujourd'hui. J'espère qu'elle vous aura plu. Si c'est le cas, n'hésitez pas de liker la vidéo et de la partager avec vos proches et vos amis. À la prochaine, au revoir. هذا هو الفيديو تاعي تاع اليوم. نتمنى ان شاء الله يكون عجبكم. الى عجبكم الفيديو ما تنساوش تخلوا لي جيم وتعليق، ولا عندكم تاني اسئله تاني خلوها لي في التعليق. نتلاقوا المره القادمه ان شاء الله مع وصفه جديده وفيديو جديد. سلام.